السلام عليكم خوتي، مرحبا بكم برنامج ابي تك. اليوم غنهضروا على واحد البروجي جديد. اشنا هو ابل؟ كيس كي نو بريبار ابل؟ هي كلك شوز خازين علينا دوك الناس ديال ابل، شي حاجه كتبريبارا لداخل وحتى واحد ما هضر عليها من غير سمارت فون وداكشي اللي كنعرفوه ولا اي مارك. كاينه شي حاجه. باغ كونطخ اون سي تري بيان كو لو ريف ديال سي ستيف جوب كان عنده ان غران ريف اللي هو يدخل لاندستري اوتوموبيل. C'est-à-dire كان عنده ان بروجي اللي بزاف ديال الناس اللي باسيوني اللي تكنوفيل دخلوا للانترنت وبقاو كيرسموا دي شوز، بقاو كيرسموا دي شوز ويلون بارطاجي في انترنت. C'est-à-dire un prototype ديال لا فواتور iCar. Malheureusement il a pas réussi de faire هذا البروجي، ولكن ديرنييرمون وقع واحد الحدث ولا بريس امريكان بدات كتهضر عليه. اشنو هو هذا الحدث؟ دارت واحد لا غينيون ما بين لو ديريكتور ديال ابل اللي هو تيم كوك و لو ديريكتور ديال لا سوسيتي تسلا ايلون ماسك. هذا لو ديريكتور دار واحد لا ريونيون توب سكري في لو سياج ديال ابل. ça me dit quelque chose. Il y a quelque chose qui se passe. شكون هو بعدا ايلون ماسك؟ ايلون ماسك c'est un génie, c'est un visionnaire, c'est un fou, c'est quelqu'un qui est très intelligent. C'est lui qui a fait PayPal, c'est lui qui a fait le projet X de l'espace, c'est lui qui est le directeur de Tesla, la voiture électrique sportive de luxe. هاد la voiture هادي اللي صاوب جو بونس منها غيكون ان بون شي حاجه. علاش؟ لان لي رومور اش بداو كيقولوا بوتيتر ابل افيك لا ريشيس ولا لي مليار اللي عندها لي 165 مليار دو ريشيس اللي عندها دو دولار، peut-être il va acheter le projet Tesla ou peut-être ils vont faire un partenariat pour faire justement le projet ديال le iCar اللي هو le rêve ديال ستيف جوب depuis longtemps. donc c'est peut-être le rêve ديالو غيتحقق ليه. هذه من الاولى. ثاني حاجه ابل، انا بالنسبه لي هادشي ديال لي سمارت فون، هادشي ديال اي مارك، هادشي ما بقاش كيقنع، ولات لا كونكورونس غادي هادشي بواحد لا فيتاس انكرويابل. كثرات لا كونكورونس، لا مارج قلات، سي دي جون ريفور عندهم دي زامبيسيون، ils s'arrêtent pas juste في حاجه قليله، عندهم كي ديفلوب انوف. C'est le même esprit اللي عند ايلون ماسك le directeur de Tesla. حتى هو سي ان ريفور، سي ان ديفلوبور. d'ailleurs le film ديال ايرون مان، le réalisateur il s'est inspiré من la personnalité ديال ايلون ماسك. d'ailleurs بداو كيقولوا عليه c'est le futur Steve Jobs. vu que la personnalité dialo, vu le développement les qu'il je pense qu'ils travaillent même sur un projet mabine Los Angeles ou San Francisco. Ils sont en train de développer un tunnel. Tu fais 1 heure de route, alors que normalement on fait plus que 6 heures ou 7 heures de route. 1 heure juste une bande magnétique, un déplacement, enfin de la bande incroyable. Bref, c'est des gens qui développent, ils développent des empires dans le développement, mais c'est juste مقابلين. Ouais. Apple فهمنا بان كاين un engagement بين Tesla وما بين Apple. Il y a quelque chose qui va se passer. À part ça, on sait qu'ils vont sortir le iWatch, on sait qu'ils vont sortir aussi le iTV, on sait aussi qu'ils يدخلوا لواحد le domaine جديد اللي هو la santé, اللي هو les objets connectés. Ils sont en train de développer, وهذه المسألة راه très important. Ils ont déjà embauché les meilleurs biologistes qui existent, premièrement, et les meilleurs spécialistes de sommeil. Vous imaginez, ils sont en train de développer des capteurs spéciaux pour prédire l'apparition d'une crise cardiaque. C'est-à-dire الانسان يقدر يعرف راسو الا كانت غتجي une crise cardiaque قبل quelques. On sait peut-être maintenant كنقولوا راه هذا الشيء تفليه ضح، ولكن ابل ما كتفلاش. Il fait des choses très ماشي هكا gratuitement. Il développe des choses très intéressantes. ما جاتش ودخلت لهذا الدومين ديال لا سونتي، سكون ابل حنا في لافورماتيك لو كونتيفايد سيلف دو لانفورماسيون على لو كور، سكي نو مونك اون سو مومون. لو كور ما كنعرفوه عليه والو، كيس كي فا سباسي اش كليتي هما بغا يدخلوا لهذا الدومين فيه ما يدار. كتركب في الطوموبيل كديماري كتعرف شحال في ليسانس، شحال في الزيت، شحال في الطوموبيل، شحال في هذه، شحال كتشوي كونفيون طرق باق كديماري كتكسيري، ما كتبقاش تخمم لان عندك توت لانفورماسيون. لو كور ديالنا حنا ما فيهش دو لانفورماسيون، ما عندنا اوكين انفورماسيون. خصنا دات ديبلاصات دير دي زاناليز. هما جابوا دي جون اللي كي فون كومونسي ا ديفلوبي دي كابتور على لو كور كله، ونوتامون هذه ديال لا كريس كاردياك. انا بالنسبه لي سي دي بروجي اوف، برافو عليهم. ما بقاوش لاصقين في سمارت فون او لا في سوني، من ضربه مع سوني ومع سامسونج دخلوا لهذا لو دومين جديد غادي يمشيو بعيد. بلوس لو بروجي ديال الايكار، بلوس الاي تي في، ناس خدامين كيديفلوبي كيدبروا على دي نوفو زوريزون، كيكريو دي نوفو زومبير. برافو عليهم. كنتمنى لكم الله انكم استفدتوا معنا. كنشكركم بزاف والسلام عليكم ورحمه الله وبركاته.